ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغا ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن ئۆتكەندە سىلەرگە بەرگەن ۋەدىمىز بويىچە گو ۋېنگۇي دېگەن بۇ شەخس، يەنى ھازىرقى زامان جۇڭگو مىللىي بۇرژۇئازىيەسىنىڭ سىياسىي ۋەكىلى، يەنى بىر نۇقتىدىن ئېيتقاندا، نۆۋەتتە ئۆزىنىڭ قىلىۋاتقان شۇ ئىشى دائىرىسىدىن ئېيتقاندا، ھازىر خىتاي تور بەتلىرىدە بۇ جۇڭگونىڭ مىللىي قەھرىمانى دېيىلىۋاتىدۇ. بىز بۈگۈن گو ۋېنگۇي توغرىسىدا توختىلىمىز. گو ۋېنگۇي بىر ئالاھىدە شەخسكە ئايلاندى. بولۇپمۇ ئۇنىڭ يېقىندىن بېرىكى شىنجاڭ توغرىسىدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنىڭ تارتىۋاتقان ئازاب-ئوقۇبەتلىرى توغرىسىدا سۆزلىگەن سۆزلىرى كىشىنىڭ دىققىتىنى تارتىدۇ. يەنە بۇنىڭ ئاخىرىدىكى بىر لېكسىيىمىزدە گو ۋېنگۇي بۇ يىل 7-ئاينىڭ 3-كۈنى سۆزلىگەن بىر لېكسىيەنى قالدۇرۇپ قويغان ئىدۇق. قاراباتۇر دوستۇم، سىز ئەمدى بۇ دەرستە جاسۇسلۇق ھەرىكىتى ۋە جاسۇسلار توغرىسىدا دەرس ئاڭلايسىز. بۇ دەرس، بۇ لېكسىيەنى مەن ئەمەس، گو ۋېنگۇي ئەپەندى سۆزلىگەن. شۇڭا مەن گو ۋېنگۇينىڭ سۆزلىگەن سۆزلىرىنى مۇشۇ يەردە سىلەرگە بۈگۈن ۋەتەنداشلارغا تونۇشتۇرىمەن. بىرىنچى ماۋزۇ. ھاۋا بەك دىمىق بولاۋاتىدۇ، كەچۈرۈڭلار ۋەتەنداشلىرىم. جۇڭگو ھۆكۈمىتى بىلەن گو ۋېنگۇي ئوتتۇرىسىدا تۇتاشقان ئوت ماۋزۇ ئۇلغىيىپ ۋاشىنگتونغا يېتىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 6-كۈنى ۋول كوچىسى گېزىتىدە ئېلان قىلىندى. ئامېرىكىنىڭ داڭدار گېزىتلىرىدىن بىرى ۋول كوچىسى گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەرگە مۇنداق چۈشەنچە بېرىلدى. جۇڭگو ھۆكۈمىتى بىلەن چەت ئەللەردە سەرگەردان بولۇپ يۈرگەن سەرگەردان سودىگەر گو ۋېنگۇي ئوتتۇرىسىدىكى بىر مەيدان ئويۇن ۋاشىنگتوندا ئوتتۇرىغا چىقتى. غەيرىي كۆز قاراشتىكى بۇ كىشىنىڭ جۇڭگونىڭ سەرخىللا قاتلىمىنى خىيانەتچىلىكتە ئەيىبلىشى شۇنىڭدىن باشلاپ دىققەتكە سازاۋەر بولدى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگودا 19-قۇرۇلتاي ئېچىلىشنىڭ ھارپىسىدا جۇڭگو ھۆكۈمىتى گو ۋېنگۇينى نومۇسسىز دەپ ئەيىبلىمەكچى بولدى. گو ۋېنگۇينى ئامېرىكىنىڭ ئۆتكۈزۈپ بېرىشىنى تەلەپ قىلىپ، ئۇنى قولغا ئېلىش جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئەڭ ئاخىرقى نىشانى بولۇپ قالدى. لېكىن گو ۋېنگۇينىڭ باشقىچە پىلانى بار ئىدى. ئۇ دەل ھازىر ئامېرىكىدا سىياسىي پاناھلىق تەلەپ قىلدى. بەلكىم مۇشۇ ھەپتە گو ۋېنگۇي ۋاشىنگتون كولومبىيە ئالاھىدە رايونىغا كېلىپ، جۇڭگو ھۆكۈمىتىنى ئەيىبلەشنىڭ سەۋەبلىرىنى ئوتتۇرىغا قويىدۇ. گو ۋېنگۇي ئوتتۇرىغا قويدى. كەچۈرۈڭلار، ئوتتۇرىغا قويدى. گو ۋېنگۇي ئەسلىدە ھەپتىنىڭ 3-كۈنى خادىسون تەتقىقات ئىنستىتۇتىدا نۇتۇق سۆزلەشنى ئويلاشقان. شۇ كۈنى بۇ بىر مەيدان پائالىيەتتىن باشقا، يەنە جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەرلىرى بىلەن ئامېرىكىنىڭ ئەدلىيە مىنىستىرى سېيشنس ئوتتۇرىسىدا سۆھبەت ئۆتكۈزۈلۈۋاتاتتى. ئامېرىكا ئەدلىيە مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى مۇنداق كۆرسەتتى: سېيشنس شۇ كۈنى شاڭخەيدىن كەلگەن خادىسون تەتقىقات ئورنىنىڭ تور بېتىگە ھۇجۇم قىلغان جۇڭگو ۋەكىللەر ئۆمىكى بىلەن بىۋاسىتە سۆھبەت ئۆتكۈزدى. دېمەك، ئامېرىكىدىكى خادىسون تەتقىقات ئورنىنىڭ تور بېتىگە ھۇجۇم قىلغان شاڭخەيدىن كەلگەن كىشىلەر بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئەدلىيە مىنىستىرلىكى سۆھبەت ئۆتكۈزدى. خادىسون تەتقىقات ئىنستىتۇتى ۋاشىنگتونغا جايلاشقان سىياسىي جەھەتتە بىر قەدەر كونسېرۋاتىپ ئورگان ئىدى. خادىسون تەتقىقات ئورنى ئاخىرى گو ۋېنگۇينىڭ ھەپتىنىڭ 3-كۈنى بۇ تەتقىقات ئىنستىتۇتىدا نۇتۇق سۆزلەش پائالىيىتىنى بىكار قىلدى. گو ۋېنگۇي شۇنىڭ بىلەن ۋاشىنگتوندىكى بوش ۋاقتىدىن پايدىلىنىپ، ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى بىلەن ئۇچرىشىپ، جۇڭگو ھۆكۈمەت رەھبەرلىرىنى ئەيىبلەشنى ئوتتۇرىغا قويدى گو ۋېنگۇي. جۇمھۇرىيەتچىلەردىن ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى تام ماكارتۇر ھەمدە ئىللىنوي شتاتلىق جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىن دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى رەندى خالىد گېرىن ئەپەندىلەر بىلەن بىللە چۈشكەن سۈرىتىنى گو ۋېنگۇي تىۋىتتېردا ئېلان قىلدى. خالىد گېرىن مەلۇم كىشىلىك ھوقۇقنى ئىلگىرى سۈرگۈچى پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان دۆلەت مەجلىسىدىكى بىر ئورگاننىڭ بىرلەشمە رەئىسى ئىدى. گوۋېنگۇينىڭ ئامېرىكىدىكى تەسىرى كېڭىيىۋاتقان بىر پەيتتە، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدىكى مۇقىمسىزلىقمۇ ھەم كەسكىنلىشىۋاتاتتى. دىققەت، ۋەتەندىشىم! گوۋېنگۇينىڭ ئامېرىكىدىكى تەسىرى كېڭىيىۋاتقان بىر پەيتتە، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدىكى مۇقىمسىزلىقمۇ ھەم كەسكىنلىشىۋاتاتتى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى مۇھىم ھەرىكەت قوللىنىپ، جۇڭگونىڭ سودا ھەرىكەتلىرىگە زەربە بېرىش توغرىسىدا تەھدىت سالغان. ئوخشاشلا، جۇڭگونىڭ چاۋشيەننى چەكلەش جەھەتتە ماسلىشىپ بېرىشىنى ئۈمىد قىلغان. 10-ئاينىڭ 18-كۈنى جۇڭگودا جۇڭگو كومپارتىيەسىنىڭ 19-قۇرۇلتىيى چاقىرىلىدۇ. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ كۈچلۈك رەھبەرلىك ئورنىنى مۇستەھكەملەشكە تىرىشچانلىق كۆرسىتىۋاتىدۇ. جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۈزلۈكسىز بېسىم ئىشلىتىشىگە قارىماي، گوۋېنگۇي ئۆتكەن ھەپتىنىڭ 4-كۈنى چۈشتىن بۇرۇن ئامېرىكا دۆلەتلىك خەلقئارا مۇخبىرلار كۇلۇبىدا ئۆتكۈزۈلگەن مەتبۇئاتچىلار بىلەن ئۇچرىشىش يىغىنىدا ئوچۇق نۇتۇق سۆزلىدى. مۇخبىرلار كۇلۇبى ئاقسارايغا بىر نەچچە مېتىرلا كېلىدىغان ئارىلىققا جايلاشقان بىنادا ئىدى. گوۋېنگۇي بۇ سەھنىدە مۇنداق جاكارلىدى: دىققەت، ۋەتەندىشىم! مېنىڭ نىشانەم جۇڭگودا ھوقۇق يۈرگۈزۈۋاتقان مۇستەبىت ھۆكۈمەتنى ئاغدۇرۇش. گوۋېنگۇي سىياسىي سەھنىدە مۇخبىرلارنى كۈتۈۋېلىش سەھنىسىدە مۇنداق جاكارلىدى: مېنىڭ نىشانەم جۇڭگودا ھوقۇق يۈرگۈزۈۋاتقان مۇستەبىت ھۆكۈمەتنى ئاغدۇرۇش. تەرجىمان بۇ سۆزنى تەرجىمە قىلغۇچە گوۋېنگۇي كۈلۈمسىرەپ تۇرۇپ مۇنداق كۆرسەتتى: مېنىڭ بىردىنبىر نىشانەم جۇڭگونى ئۆزگەرتىش. ئۇ كۈلۈمسىرەپ تۇرۇپ مۇنداق كۆرسەتتى: مېنىڭ بىردىنبىر نىشانەم جۇڭگونى ئۆزگەرتىش. گوۋېنگۇي مۇنداق كۆرسەتتى: مەن مۇناسىۋەت تورلىرىم ئارقىلىق ماڭا كېرەك بولغان جۇڭگو ھۆكۈمىتى تارقىتىدىغان ھەر قانداق ھۆججەتنى قولغا چۈشۈرەلەيمەن. گوۋېنگۇينىڭ بىر نەپەر ھەمراھى يىغىندا جۇڭگو ھۆكۈمىتى تارقاتقان بىر پارچە ھۆججەتنىڭ كۆچۈرۈلمە نۇسخىسىنى يىغىن ئەھلىگە تارقاتتى. بۇ ھۆججەت بىر تۈركۈم جاسۇسلارنى ئامېرىكىغا ئەۋەتىش توغرىسىدا تەستىق سېلىنغان ھۆججەت ئىدى.